بىسمىللاھىررەھمانىررەھىم. مەن رەببىمنىڭ ماڭا قىلغان بۇ ھەقتىكى مەرھەمەت، پەزلى، كەرىمىگە ئاللاغا چەكسىز ھەمدۇ سانالار ئېيتىمەن. بۇ ئاللا رەببىمنىڭ ئىشى بۇ. سەۋەبتە ئىنسانلارنىڭ مەلۇم ھەرىكىتى، قولى بولدى. بۇنىڭغا مەيلى دۆلەت رەھبەرلىرى بولسۇن، مەيلى تەپتىش، سوت مەھكىمىلىرى بولسۇن تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ. بۇ ھەققانىي، بۇ مەسىلىدىكى ئادالەتلىك چىقارغان قارارىغا ئالاھىدىچۇ ھۆرمەت بىلدۈرىمەن، ئالاھىدە ھۆرمەت بىلدۈرىمەن، ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. شۇنىڭ بىلەن بىرگە، كەززاپ، يالغانچى، ۋىجدانسىز، شەرەپسىز خىتاي دائىرىلىرىگە، شى جىنپىڭ باشچىلىقىدىكى بېيجىڭ دائىرىلىرىگە، شۇنداقلا چىن چيەنگودىن ئىبارەت بۇ خۇنپەرگە ئاللانىڭ غەزەپ، نەپرىتى، قاتتىق جازاسى بولۇشىنى ئاللادىن تىلەيمەن. ۋە پۈتكۈل شەرقىي تۈركىستان خەلقى، پۈتكۈل ئىنسانلىق ۋە تۈركىستان خەلقىنىڭ ھەممىسىنىڭچۇ بۇنىڭغا قارىتاچۇ كۈچلۈك غەزەپ، نەپرىتى بولۇشىنى، نەپرىتىنى بىلدۈرۈشىنى ئاللادىن تىلەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە، تۆۋەندە خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرى، يەنە بېيجىڭ دائىرىلىرى بىزنىڭ ھەققىمىزدە 2003-يىلى، يەنە 12-ئاينىڭ 15-كۈنى 11 كىشىگە خەلقئارالىق تۇتۇش بۇيرۇقى چىقارغان. 11 كىشىنىڭ ئىچىدە مەرھۇم شېھىت ھەسەن مەخسۇم رەھىمەھۇللا رەھمەتلىك بار. بۇنىڭ ئىچىدە ئابدۇلمىجىتمۇ بار. يەنە 2-ئاينىڭ، يەنە شۇ 2003-يىلى 12-ئاينىڭ 15-كۈنى تۇتۇش بۇيرۇقى چىقارغان چاغنىڭىزدا. 12-ئاينىڭ 18-كۈنىسى كەلگەن چاغنىڭىزدا ھەسەن مەخسۇم ئۆلتۈرۈلدى دەپ خىتاي تەكرار بايانات بېرىپ، بۇ كىشى توققۇز كىشى قالغان بەس. بۇ توققۇز كىشىنىڭ ئىچىدە قالغانلار بەزىلەر ئاندىن كۆپىنچىسى ئاقلىنىپ، شۇ ئاساسىي تۈركىيەدە مەن قالدىم. كىملىكسىز، ۋەتەنسىز، ئىقامەتسىز. ئەمما شۇنداق ياشىدۇق. مەن، يەنى، 2002-يىل 5-ئاينىڭ 2-كۈنىسى تۈركىيە چېگرىسى، تۈركىيە تەۋەلىكىگە ئۆتكەنمەن. يەنە ھازىر تام 19 يىلنى تولدۇردۇم. يەنى 20 يىل قەدەم قويۇپ مېڭىۋاتىمىز. بۇ جەرياندا مەن تۈركىيەدە شۇ ساپاكۆي، زەيتۇنبۇرۇن، ئىستانبۇل. بىر ئىككى، ئۈچ قېتىم قەيسەرگە كەتتۇق. بىر نەچچە قېتىم ئەنقەرىگە باردۇق. ئېنىڭدىن باشقا ئىشتا مەن شۇ، مۇشۇ زەيتۇنبۇرۇن بىلەن ئىستانبۇلدا ياشاۋاتىمەن. خىتاينىڭ دەردى ئۇ ھېلىقى شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىنى قۇرغانلىقىم، ئېنىڭغا رەھبەرلىك قىلغانلىقىمغا دائىر مەسىلە ئەمەس. ئېنىڭدا ئىسپات، دەلىلىمۇ يوق. مەسىلەن، 2007-يىلى كېرەم قارى ھەققىدە چىقارغان، ھەسەن مەخسۇم چىقارغان نەرسىنىڭ ئىچىدە ھېچقانداق چاغدا ئابدۇقادىر ياپچان يوق. خىتاي ئۇنى ئۆتتۈرۈپ بولدى. ھەسەن مەخسۇم ئۇ يەردە شېھىت بولدى. كېرەم ئابدۇۋەلى قېرىندىشىمىز تۈرمىدە شېھىت قىلدى خىتاي. قانداق شېھىت قىلدى، قانداق ئۆلتۈردى بىلمەيمىز ئەينى. ئەمدى ئابدۇقادىر ياپچان قېپ قالدى. ئابدۇقادىر ياپچان بۇ يەردە خىتاينىڭ سېدىچىن سېپىلىنىڭ بىر قېشىنى قومامىدى ۋە خىتاينىڭ بۇرنىنى قاناتمىدى. پەقەت شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىنىمۇ ئابدۇقادىر ياپچان قۇرغىنى يوق. ئۇ بار. ئۇ يوق نەرسە ئەمەس. يەنى، 1100 يىلدىن بۇرۇن شەرقىي تۈركىستان خەلقى، تۈركىستان خەلقى ئىسلامنى قوبۇل قىلغاندىن تارتىپ، بۇ بار نەرسە. 90-يىلغا كەلگەندە زەيتۇن يۈسۈپ رەھىمۇللا قېرىندىشىمىز بۇنىڭغا ئىسىم قويۇپ، ئەمدى بۈگۈنكى تەشكىلاتچىلىقچە بار نەرسە. قۇرۇپ، خىتايغا قارشى بىر جىھاد ئېلان قىلدى. يەنى چەت ئەلدە تەشكىلات قۇرۇش، ھېچقانداق تەشكىلات قۇرۇش خاتا ئەمەس. دېموكراتىك، ئىنسان ھەقلىرى بار دۆلەتنىڭ ھېچقاندىقىدا تەشكىلات قۇرۇلىدۇ، پارتىيە قۇرۇلىدۇ. تامامەن ئەنگە ئېلىپ، شۇ دۆلەتنىڭ قانۇنى بويىچە مېڭىپ، ئىقتىدارغا يۈرۈش قىلىدۇ. يەنى ھاكىمىيەتنى قولغا كەلتۈرۈش، ھاكىمىيەتنى ئېلىپ، قانداق قىلىش، شۇ دۆلەتكە خىزمەت بېرىشنى ئاساسىي مەقسەت قىلىدۇ. خىتايدا شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيەسى ئەمەس، كوممۇنىستىك پارتىيەدىن ئالتېرناتىپ ئىككىنچى بىز قۇرۇلۇپ قالسا، شۇنى ئەكسىنقىلابچى، تېررورچى دەيدۇ خىتاي ئەمدى. يەنى كوممۇنىستىك پارتىيەدىن بىرسى، يەنى ئالتېرناتىپ بىز قۇرۇلۇپ قالسا، شۇنىمۇ دەيدۇ خىتاي. يەنى خىتايدا تەشكىلات، پارتىيە، جامائەتلىشىش، ھازىر شەرقىي تۈركىستاندا ئۈچ ئادەم بىر يەرگە كېلەلمەيدۇ. ئائىلە، بالىلار بىر يەرگە كەلتۈرەلمەيۋاتىدۇ. ئۇ خىتاينىڭ زېھنىيىتىدىكى مەسىلە بۇ. خەلقئارادىكى بۇ تەشكىلات، پارتىيە قۇرۇش خەلقئارادا جىنايەت ئەمەس. بىزنى، يا سىلىمۇ دەيسىلەر، بۇرۇن تەشكىلاتنىڭ ھېچقاندىقى مېنى ئىسلام پارتىيىسىنىڭ ئادىمى دەپ تونۇمايدۇ ئەينى. شۇنداقمۇ؟ بۇنىڭ، مۇشۇنىڭ ھەممىسىنى خىتايچە خاپا بولايدۇ. تېررورچى دەيدۇ. ئۇ خىتاي تېررورچى دەۋاتقاننىڭ ھەممىسى مېنى بىر تەشكىلاتقا مەنسۇپ قىلماقلىق. يا ئىسلام، خىتاي دەۋاتقان ئىسلام ھەرىكىتىگە، يا ئىسلام پارتىيىسىگە مەنسۇپ ئەمەس. مەن پەقەت خىتاينىڭ سىڭدۈرەلمىگەن نەرسە شۇ. بۈگۈن مىليونلارچە ئادەمنى سولاۋاتقان، بۇنىڭغا شۇ باسقۇنچىلىق قىلىۋاتقان، ئۆلتۈرۈۋاتقان، قىرىۋاتقان، قىيناۋاتقان، ئەنىڭ جىسمانىي ۋە پسىخولوگىيىلىك مەۋجۇدىيىتىگە تاجاۋۇز قىلىۋاتقان، دەپسەندە قىلىۋاتقان خىتاي بۈگۈن ئۇلار بىر ئىش قىلغانلىقى ئۈچۈن، خىتايغا قارشى تۇرغانلىقى ئۈچۈن، ۋەتەن شەرقىي تۈركىستاننى مېنىڭ دېگەنلىكى ئۈچۈن ياكى ئىسلام پارتىيىسىغا يا قۇرۇلتاي يا بىرەرسىگە كىرگەنلىكى ئۈچۈنلا سولىمىدىكەن. ئەنە خىتاي بۈگۈنكى كۈنگە قەدەر ئېنىڭغا جاۋاب بېرەلمەكلىك. ھە خىتاي، ما گەپكە جاۋاب بەر. بىز ئوقۇتۇۋاتىمىز دەيسەن. ئۇ ئوقۇتۇش مەكتەپ ئۇنداق بولمايدۇ. سەن قىپقىزىل كەززاپ، يالغانچى، ۋىجدانسىز، شەرەپسىز، نومۇسسىز، خەلقئارادا بىردىنبىر كەززاپ دۆلەت دەپ ئاتىلىپ قالدىڭ. سېنىڭغا مەن دۆلەت دەپ قوبۇل قىلمايمەن. بۇلاڭچى دۆلىتى دەيمەن سېنى. قاراقچى دۆلىتى دەيمەن. شەرەپسىزلەر دۆلىتى دەيمەن. بۇنىڭغا جاۋاب بەرمەمسەن، نېمىشقا سولىدىڭ ئەمسە؟ ئابدۇقادىر ياپچانغۇ، شەرقىي تۈركىستان مېنىڭ تۇپرىقىم. خىتاي ئۇ يەردە ئىشغالچى، شەرقىي تۈركىستان خەلقى مېنىڭ قېرىندىشىم. خىتاي تاجاۋۇزچى، ئىشغالچى، بۇلاڭچى، قاراقچى. شەرقىي تۈركىستاندا ياشاش ھەققى يوق. بۇنى چىقىرىۋېتىپ، چوقۇم شەرقىي تۈركىستان خەلقى ئۆز ئىگىلىك ھوقۇقىغا ئۆزى ئىگە بولالايدىغان بىر دۆلەتنى قۇرۇش ئىنسانىي ھەققى، دېموكراتىك ھەققى، كىشىلىك ھوقۇق ھەققى، ئىسلامىي ھەققى، ئۈممەتچىلىك ۋە ئىنسانچىلىق ھەقلىرىنىڭ ھەممىسى شەرقىي تۈركىستاننى مۇستەقىل دۆلەت قۇرۇپ چىقىش شەرت دېمەكچى. گېپىڭ بارمۇ بۇنىڭغا؟ ئۇ تۇپراق سېنىڭ ئەمەس. سېنىڭ بولغان بولسا، نېمە ئۈچۈن سولايسەن سەن؟ نېمە ئۈچۈن ئۇ شەرقىي تۈركىستان خەلقى جۇڭگو خەلقى بولىدىغان بولسا، جۇڭخۇا مىللىتىنىڭ ئايرىلماس تەركىبىي قىسمى بولىدىغان بولسا، ئۇ مىليونلارچە ئىنساننى نېمە ئۈچۈن سولايسەن؟ 4-5 ياش، 2 ياشتىكى بالىلىرىنى نېمە ئۈچۈن سولاپ قىينايسەن؟ نېمە ئىش قىلىۋاتىسەن بۈگۈن؟ ھەي، نومۇسسىز، شەرەپسىز شى جىنپىڭدىن ئىبارەت خۇنپەر، ئەخلاقسىز خوتۇننىڭ بالىسى. سېنى ئەخلاقسىز خوتۇننىڭ بالىسى دېيىشىمىزدىكى سەۋەب سەندە نومۇس بولمىغانلىقى ئۈچۈن. خەلقئارا بۈگۈن شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلەن جۇ نېمە قىلىندى؟ قۇلۇپلاندى. بەك مەركەزلەشتى. يەنە بۇ خۇنپەرلەر، سەن بېيجىڭ دائىرىلىرىدىن ئىبارەت بۇ توققۇز دانە خۇنپەر نومۇسمۇ قىلماپسىڭ. بىرسىڭ توغرا تۈزگۈن بىر ئىنسان دېگەن ئىنسان يوق. بولمىسا، ھەي، خەلقئارادا مۇشۇنچىۋالا مەسىلە قايناپ، گۈندەمگە كەپ كەتتى. يېڭى بىر خەلقئارا ۋەزىيەت يارىتىلدى. بۇ دۇنيا ۋەزىيىتىنى تېگىشتۈرۈش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. بۇ ئەھۋال بىزگە خەتەر ئەپ كېلىدۇ. بۇ ئىشتىن قولىمىزنى تارتىلىك دېمەيسىنا، ھەي خىتاي. سېنى شۇڭا ئىنسان دېگەن سۆز بىلەن ئاتىمايمەن سېنى. شۇنداق ئاتاپ كەلدىم مەن. شۇنداقمۇ يا؟ ئىنسان دېگەن سۆزنى ئىشلەتمىدىم. بۇنىڭدا ئىنسانلىققا دائىر قىممەت قاراش ۋە ئەخلاق ئۆلچىمى، ئەقەللىي ئىنسانىي قىممەت قاراش، ۋىجدان، ھېچ نەرسە يوق بۇ خىتايدا. يوقلۇقى بۈگۈن ئىسپاتلاندى ئاينا. تېخى ھالا بۈگۈنكى ئۇيغۇرلار تېخى مانا دېگەن يەرگە كەلگىنىمۇ ئۇنىماقلىق تېخى بۈگۈنلەر. تېخى توردا تۇل خوتۇنغا ئوخشاپ يۈزىنى يېپىپ گەپ قىلىپ قويىدىغانچە گۇيلار، خائىن گۇيلار. چىقە ئالدىڭنى قىلىپ. ئەمدى ئەھۋال بۇ. يەنى بىز ئۇ خەلقئارا قانۇن بويىچە جىنايەت دەپ ئاتىلىدىغان، سەن قارىتىلغان تۆھمەت قارىتا بىزدە ھېچقانداق نەرسىنى ئىسپاتلىيالمىدىڭ. بۇ نەچچە يىل بولدى؟ 18 يىلدىن بېرى. بۇ يېڭى مەسىلە ئەمەس. ئە خىتاي، سەن جەنۋەگە سۇندۇڭ. ئەينى بۈگۈنكى ئىش. تۈركىيەگە سۇندۇڭ. پاكىستان ۋە ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىگە سۇندۇڭ. ئاخىرى 2016-يىل 8-ئاينىڭ 31-كۈنى تۇتۇقلاتتىڭ مېنى. نېمىگە ئېرىشتىڭ؟ بۇ بىر ئابدۇقادىر ياپچان مەسىلىسى ئەمەس بۇ. بۇ روھ ئابدۇقادىر ياپچاننىڭ يالغۇز روھى ئەمەس بۇ. بۇ ئىرادە ئابدۇقادىر ياپچاننىڭ ئىرادىسى ئەمەس بۇ. پۈتكۈل تۈركىستان خەلقىنىڭ، پۈتكۈل شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئورتاق ئىرادىسى بولۇپ، بۇ ئىرادىنى سەنچۇ سوت بىلەن، مەھكىمە بىلەن، قارا چاپلاش بىلەن، تۆھمەت قىلىش بىلەن، تەھدىت قىلىش بىلەن، ئۆلتۈرۈش بىلەن، قىيىن قىستاق بىلەن يوقىتالمايسەن خىتاي. سېنى بىز بۇ تۇپراقتىن چوقۇم ئاللانىڭ ئىزنى، ئاللانىڭ ياردىمى بىلەن چوقۇم قوغلاپ چىقىرىپ، تۈركىستان خەلقى ئۆز ئىگىلىك ھوقۇقىغا ئۆزى ئىگە بولغان بىر دۆلىتىنى چوقۇم قۇرىدۇ. ھەر قانداق خائىن، ھەر قانداق مۇناپىقنىڭ توسقۇنلۇق قىلىشىدىن قەتئىينەزەر، مەيلى ئۇيغۇرچە گەپ قىلىپ توسقۇنلۇق قىل، مەيلى خىتايچە گەپ قىلىپ توسقۇنلۇق قىل، مەيلى ئەرەبچە گەپ قىلىپ توسقۇنلۇق قىل، مەيلى ئىنگلىزچە گەپ قىلىپ توسقۇنلۇق قىلىشىڭدىن قەتئىينەزەر، بۇنىڭغا قەتئىي بويسۇنمايدۇ. چوقۇم سېنى قوغلاپ چىقىرىپ، شەرقىي تۈركىستاندا مۇستەقىل دۆلەت قۇرۇلۇپ چىقىدىغانلىقىغا ئاللاغا قانداق ئىشەنگەن بولسام، مەن شۇنداق ئىشىنىمەن. ئەمدى پەقەت شەرقىي تۈركىستان خەلقى ئىشەنمەي قاپسا دەۋاتىدۇ. خالاس. خىتاي ئىشىنىپ بولدى. ھە، خىتاي ئىشەنمىدىڭمۇ؟ ئىشەنمىدىم، يالغان دېگىلە ما گېپىمگە. ئەگەر يالغان دېيەلىسەڭ، ئا ئادەمنى قويۇپ بېرىسەن. ئۇنداق بولسا، مېنىڭ گېپىم يالغان بولسا، نېمە ئۈچۈن 10 مىليوندىن ئوشۇق ئىنساننى سولىدىڭ؟ 2، 3 ياشلىق، 4 ياشلىق بالىشنى سولاشتىكى سەۋەب نېمە؟ ھە، بۇ پىكىر مەۋجۇتلا بولىدىكەن. ما 2 ياشلىق بالىلار قوبۇل قىلىپ، بۇنىڭدىن كېيىن جېنىدىن توياپ، ئۆزىنىڭ بارلىقىنى بەدەل تۆلەش ئارقىلىق بىزنى شەرقىي تۈركىستان، تۈركىستان دىيارىدا ياشاتمايدۇ دېگەن گەپكە چۈشىنىپ بولدۇڭ سەن. خۇلاسىلاپ بولدۇڭ. چۈنكى شەرقىي تۈركىستاننىڭ ئۆزۈڭنىڭ تۇپرىقى بولمىغانلىقىغا ئۆزۈڭ ئىشىنىسەن. شەرقىي تۈركىستان خەلقى سېنىڭ جۇڭخۇا مىللىتى، جۇڭگو خەلقى دېگەنلىك سەپسەتىلىرىڭنىڭ ھەممىسى يالغان ئىكەنلىكىنى، قەتئىي بۇ تەۋەلىككە كىرمەيدىغانلىقىنى ئۆزۈڭ بىلىسەن. شۇڭا بۈگۈن بۇ خەلقنى جۇڭخۇا مىللىتى يۇغۇرۇۋېتىمىز دەيسەن. نېمە ئىش يۇغۇرىسەن؟ ئۇ خىمىيە ئەمەس ئۇ. ئۇ ئۇن ئەمەس. قوناق ئۇنى بىلەن بۇغداي ئۇنىنى قوشاپ يۇغۇرۇۋەتسەك بولدى دېسەڭ، ئۇ جۆۋەندە بولىدۇ. يەنىچۇ ساپ بۇغداي يا قوناق بولمايدۇ. ئاش 4-5 ياشلىق بالىلار، ئاش سېنىڭ ئاش قىلغان زۇلۇمۇڭنى. ئا بالا، ھەي، مەن ئۇيغۇرچە ئاكامنىڭ ئىسمىنى دېسەم، سەن ئۇرىسەن. سەن قىزىسەن، خاپا بولايسەن. شۇڭا مەن دېيىشتىن قورقىمەن دەۋاتقان ئاش بالىلار ساڭا قورال كۆتەرمەمدۇ؟ ساڭا دوست بولامدۇ شۇ؟ ھەي، خىتايچە گەپ قىلىۋاتقان ئادەمنىڭ ھەممىنى سوراپ، سەن خىتايچە ئۆگەتمەكچى ئىدىڭ يا ئۇششاق بالىلىقىڭ؟ سەن ئۆتكەندە سەن سولىغان يالقۇن نۇرۇزى، ئابلەت، ئابدۇۋەلى دەۋاتقان بىر نەچچە كىشىنى شۇ سەھنە ياساپ ئارتىسلىق قىپسەن خىتاي. ئاشۇلار ھەممىسى خىتايچىنى بىلىدۇ. سېنىڭ گېپىڭنى قىلىۋاتىدۇ. جۇڭگو، مۇشۇ خىتاينىڭ دېگىنى توغرا، مۇشۇنىڭ گېپى توغرا ئىدى دەپتۇ. نېمىشقا قويۇپ بەرمەيسەن ئۇنداق بولسا؟ ھە، خىتاي، سېنىڭ دەردىڭ باشقا، مىللەتنى يوقىتىۋېتىمەن دەيسەن، يوقىتالمايسەن. بۇنىڭغا ئاللا يول قويمايدۇ. بىزمۇ بىر كىشىلىك مۇئمىن ۋە مۇسۇلمان ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن قەتئىي يول قويمايمىز. بۈگۈن دۇنيا شەرقىي تۈركىستانغا مەركەزلەشتى. سېنىڭ ئىنسانلىق ۋە ھاياتلىقنىڭ ئەڭ رەزىل ۋە ئىپلاس دۈشمىنى ئىكەنلىكىڭنى بالىدۇ يا كېيىن تونۇيدۇ ھەممە خەق. ساڭا بولغان نەپرەت شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۈگۈنكى ئاھى-زارى ئارقىلىقچۇ كۈچىيىدۇ ۋە دۇنيادا شۇ ئومۇملىشىدۇ خىتاي. بۇ ئېتىبار بىلەن سېنىڭ بىر ئابدۇقادىر ياپچاننى تەڭ مەھكىمىگە بېرىش، يەنى تۈركىيەگە بېسىم ئىشلىتىش ئارقىلىق، بۇنى بۇنىڭدىن كېيىن گەپ قىلدۇرتمايمەن. ئەي، مەن تۈرمىدە يېتىپ تۇرۇپ، قارىقولنىڭ زىندانلىرىدا، تۈركىيەنىڭ زىندانلىرىدا بۇ داۋادىن توختاتمىدىم. بۇنىڭدىن كېيىن ھېچقانداق بىر مىنۇت، بىر سانىيە، بىر سېكۇنت توختىماي، خىتاي شەرقىي تۈركىستاندا جىنايەتچى، تاجاۋۇزچى، ئىشغالچى، چوقۇمچۇ چىقىرىۋېتىپ دۆلىتىمىزنى قۇرىمىز دېگەن بۇ دەۋەتنى داۋاملىق قىلىمەن. سەن بۈگۈن بىزنى تېررورچى ئاقچى دەپ قارىلاۋاتقان سۆزۈڭ، بىزنىڭ تېررورلۇققا دائىر ئىشىمىز يوق. سېنىڭ تېررورلۇق جىنايىتىڭگە قارشى ئۆزىمىزنى مۇداپىئە قىلالماي تۇرۇۋاتىمىز. ئۆزىمىزنى مۇداپىئە قىلىشنىڭ بىردىنبىر يولى سېنى شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىدىن قوغلاپ چىقىرىپ، شەرقىي تۈركىستاندا مۇستەقىل دۆلەت قۇرۇش ئارقىلىق ئۆزىمىزنى قوغدىيالايدىغانلىقىمىز شۇ ئىسپاتلاندى. شۇنىڭ ئۈچۈن بىرىنچى ئىش، سېنى شەرقىي تۈركىستاندىن چىقىرىۋېتىمىز، ئىنشائاللا. قانداق چىقىرىۋېتىمىز؟ ئاي، سەن چىقىدىغان يولنىڭ ھەر قاندىقىنىچۇ مۇباھقا، ئىبادەتكە ئايلاندۇرۇپ، ئىنسانلىق بۇرچىمىزغا، ئىسلامىيچۇ ۋەزىپىمىزگە، ئىماننىڭ تەقەززاسىغا، جەننەتكە كىرىشىمىزنىڭ توغرا ئادرېسقا ئايلاندۇرۇپ تۇرۇپچۇ، ساڭا ھەرىكەت قىلىپ چىقىرىۋېتىمىز. بۇنىڭغا سەن ئىشىنىپ بولدۇڭ، ئەمما ما ئاتالمىش مۇسۇلمانلار، ئاتالمىش ئۇيغۇرلار، ئاتالمىش تۈركىستانلىقلار، ئاتالمىش سىياسىيلار، ئاتالمىش رەھبەرلەر ئىشەنمەي تۇرۇۋاتىدۇ. خالاس. بۇ ئەمما زامانى بىلەن ھەممىسى ئىشىنىدىغان بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.